شلو نبوت ختم پتا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ شلو نبوت ختم پتا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ تئی اولین گلا تئی آخرین گلا تو پکل نبیانوں کی ختم المرسلین گلا ختم المرسلین گلا ونو دغا مداک لکا عقیدہ گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ شلو نبوت ختم پتا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ تو زمون جانانی نبی تو پمونگا گرانی نبی بل نبی رات لے نشی تو آخر زمانی نبی تو آخر زمانی نبی ونوش ولا پتا ختم سلسلہ گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ شلو نبوت ختم پتا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ سمرا قادیانان چی دی دغا مرزایان چی دی ختم نبوت نمانی ٹول دا کافران چی دی ٹول دا کافران چی دی وی باپ ہر زی کی تل رسوا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ شلو نبوت ختم پتا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ قرآن کی راغالی دی رب چی فرمایا لی دی خاتم الرسل نبی تاتئی ویالی دی تاتئی ویالی دی ونو دے قرآن پدی باندی گوا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ شلو نبوت ختم پتا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ رب چی داتا واکڑلو ہر زی رسوا کڑلو دغا قادیانان مرزایان ٹولی وار خطا کڑلو ٹولی وار خطا کڑلو دغا غٹ شیطان غلام مرزا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ شلو نبوت ختم پتا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ کلی معاشرہ لرما دغا دیوبندیان لرما ختم نبوت امیر پیر حزب اللہ جان لرما پیر حزب اللہ جان لرما عاصم سواتی تائی کڑی دا دعا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ شلو نبوت ختم پتا گران محمد رسول اللہ او گران
گران محمد رسول اللہ شلو نبوت ختم پتا گران محمد رسول اللہ او گران محمد رسول اللہ